ما سرپد بیاں کہ یک شریں کلچرے، یک شریں رسمے کہ ایم پی اے صاحب ءَ مولانا ہدایت الرحمان ءَ اور آئی سنگتاں گوادر ءِ پولیٹیکل لیڈرز یا سیاسی قائدین دعوت داتگاں کہ آ کنسلٹیشن توکا بیایاں، مشاورت توکا بیایاں، چدو پیش اگر نہ بیتا، لیکن انی کہ بئیگا اے جوانیں گپے۔ اور دومی گپ اشیں کہ باز انچیں مسائل ہستاں کہ آیانی سرا بلکیں ما انی وتی گپانی توکا تنقید بھی کناں، اور یقیناً مئے سجے زندگی آمریت خلاف، بورژوازی خلاف، سول اور ملٹری بیوروکریسی خلاف گوستا۔ بلوچستان یک انچیں سیاسی خطہ کہ اودا سیاسی مسائل وتی جاگہ موجود ایں۔ نظریاتی اختلاف ءَ چہ باوجود ما کسے شریں عمل ءِ حمایت کنگ ءِ واسطہ تیار ایں، لیکن ہر وقت کہ قیادت آ جستیں عوام انٹرسٹ خلاف برو تو انشاءاللہ اولی توار مئے بیتے کہ ما آئی ءَ دیما کاریں۔ ما پنچ شش انتہائی اہم نوعیت ءِ مسئلہانی، جیڑہانی ذکر کناں اور امیدیں کہ ایم پی اے صاحب آیاں منی گپاں مشورہ سمجھی یا تنقید سمجھی یا ما یک چیزانی نشاندہی کنگ لوٹاں۔ اولی سرا ما اے گوشگ لوٹاں کہ ایم پی اے صاحب مولانا ہدایت الرحمان صاحب فیس بک کا بیان اتکا کہ جی یہ جو کھدائی ہے اس کی بھرائی جلد ہوگی۔ ما مرچی بھی معلوم کتا، ادا جستیں 20 کلومیٹر ءِ گیرائیں کڈ جنگ بیتگاں، جو کہ آئی سرا بلوچستان حکومت، صوبائی حکومت اور جو بیوروکریسی ءِ دفتر ءِ توکا میٹنگ بیتا، ما شعوری طور پر نہ اتکگیں۔ اے خاطرا نہ اتکگیں کہ ما اشاں چہ، اے جو افسر آئے گئے، اشاں چہ یک ٹکائے امید نہ داریں۔ سوائے غلط بیانی اور دروگ بندگا آیاں دگہ ہچ کار نیستیں۔ ہر یکے کوشش کنتیں کہ گوادرا من بیایاں ادا ڈپٹی کمشنر تعینات بباں، چیا کہ اے کیس کرپشن ءِ مستریں جاگہ ایں۔ گوستگیں ڈپٹی کمشنر ءِ چی حساب کتابیں، آئی ءَ چی کتا، آ درست سوالات آں۔ اے کہ کڈ جنگ بیتا، چریشی ءَ چہ جستے مئے مخلوق سک مشکل ءِ شکار ایں۔ تئی جندے بیان اتکا کہ کھدائی کی بھرائی ہوگی، دننگا تک روچ مرچی چک آ کھدائی بھرائی نہ بیگیں، پرچہ نہ بیگیں، کئے اشی کنائینگا ایں؟ نمبر 2، کنٹانی توکا ڈپٹی کمشنر گوشگیں کہ صرف اور صرف گیٹ لگائیں گے۔ اشی مطلب اشی آ کلیئر گوشگیں کہ من گیٹ جناں، آ کنٹانی کاروبار تباہ کنگا ایں۔ تو پیسرا اپوزیشن ءَ بیتگے، تحریک چلائینتا، تو کنٹانی سرا دگہ چیزانی سرا اسٹینڈ زرتا۔ مرچی ما اے سرپد نہ باں کہ تو احتجاج کنے۔ مرچی ما اے سرپد بیں کہ تئی ذمہ داری ایں کہ تو حکومت ءِ حصہ، you are part of the government۔ ہر چیزے بئیگیں آئی اولی ذمہ دار تئی جند ایں۔ باڑ پرچا جستیں، اے باڑ اے کل لگگا ایں، گوادرا جستیں بالکل کور کنگا ایں۔ تئی جند ءِ سنگتانی ٹیم شتا اور آیاں گوشتا باندا مذاکرات بئیگیں، پوشی مذاکرات بئیگیں۔ ما حیران بیتگیں، اے چونیں مذاکرات بئیگیں؟ اگر مرچی تو گوشگا کہ من درساں اعتماد زیراں، ویل اینڈ گڈ۔ چدو پیشتر تئی سنگتاں کس اعتماد نہ زرتا۔ یک گپے من جت ہمے با چیئے کلانی۔ اشی سرا تو اگر جدوجہد کنے ما تئی ہمراہ ایں، نہ کنے تو ما وتی تحریک ءِ توکا اے بھی گوشت کت کنیں کہ تو بھی جستیں ہمے رژیم ءِ توکا ہوار ئے۔ اگر تو ہوار نہ ئے تو باز جوانیں گپے کہ چوشیں میٹنگز بیتگاں گوادر ءِ متعلقہ کہ آیانی توکا ترا اسٹینڈ زیرگ لوٹی۔ اگر ما بیائیں تئی دیما کہ تو مئے وتیگ ئے، مئے لوگ ءِ مردم ئے، منتخب ئے، ہر روچ بیائیں کہ سائیں سائیں بکنیں کہ جی تو ہرچی کنگا ئے، شر کنگا ئے، گڑا منی خیال ءَ ما مستریں گناہگار ماگ ایں۔ نمبر 2، تئی مستریں جست تحریک ہمے بیتا کہ ادا ایف سی، ادا فوج مردمان جست کن، کدھر جا رہے ہو، کدھر آ رہے ہو۔ مرچی تو منتخب بیتگے، اشاں تو چیا نہ گلینگے؟ من ترا مثال وتی لوگ ءِ دپ ءَ دیاں۔ جیونی ءِ توکا پانوان کراس ءَ تو ٹھیک ہے، پروانے کوسٹ گارڈ ءِ چیک پوسٹ لگتا۔ اے گپ ما ہزار جاگہ جتا۔ پانوان ءِ کہ چیک پوسٹ ءَ گوزے، آئی ءَ چہ دیم اوکار کئیت۔ اودا چی واسطہ ایف سی ءَ مئے راہ بست کتا، کلومیٹرے بھی پورا نہیں۔ جیونی ءَ روگا بئے، پانوان کوسٹ گارڈ رند ادا چیا لگتا، اشیا بایدیں تو ہٹائن کہ تئی سلوگن ءَ مستریں۔ نمبر 2، کمو دیما روئے شے آباد کئیت ایں۔ شے آباد ءَ گرلز اسکول ءِ دپا ایف سی ءِ کیمپ لگتا۔ پرچا لگتا؟ پرچا در نئے؟ عوام شزارے، من گوشگایاں، تو برو مردمانی رائے ءَ زیر، اے دوئیں کیمپاں چہ مردم بیزاراں۔ نمبر 3 میشے انتہائی گناؤنا حرکتے بیتا، ما ہمے وارڈ ءَ نشتگاں، جیونی ءَ شہزادہ وارڈ 2۔ شہزادہ وارڈ 2 ءَ مئے لوگانی توکا، لوگ ءِ توکا، ہمے محلہ ءَ شما برو جست کن، جمادار صالح محلہ ایں، بشام بازار ایں، اور ہمے لوگانی توکا، محلہ ءِ توکا یک جسیں ایف سی ءَ کیمپ جتا۔ اے کرا استیں مات گوارانی لوگاں، اے دیما بھی مئے مات گوارانی لوگاں، آ دیما بھی مئے مات گوارانی لوگاں، اے دیما بھی اے سرکپگاں، سجیں لوگ ظاہراں، کس ادا عمل کت نہ کن۔ اے کیمپ پرچا استیں؟ تئی مستریں سلوگن بیتا، انی مئے اے کیمپ ءِ خاتمہ کنگ ءِ ذمہ داری ترا زیرگ لوٹی۔ اے بیتا دو مسئلہ۔ سیمی مسئلہ جناب والا، ما ادا کایاں کہ تو الیکشن کمپین ءِ توکا، مزنیں جلسہ ءِ توکا گوشتا، ویڈیو بھی استاں۔ تو گوشتا کہ جی ما جو استیں مفت بجلی لوٹاں گوادر ءِ واسطہ، گوادر ءِ عوام ءَ مفت بجلی دیگ بہ بی، بلے مرچی تو ہمے مفت بجلی ءِ گپا کدی جنے؟ تو اسمبلی توکا بجا، تو کستیں مفت بجلی ءِ واسطہ آئی ءِ چیئرمین ءِ گوما گپ بجا۔ مفت تو مفت ایں، بجلی ءِ بل انچو ہمینچو زیادہ آئیگا کہ گوادر ءِ غریب عوام اے بجلی ءِ بلاں دات نہ کن۔ وہ بجلی ءِ جند ءِ ایشو ءِ سرا تئی موجودگی ءَ، تئی نمائندگی ءَ ہر بیگاہ، ہر صبح، ہر شپ جستیں سڑک و دگ بنداں۔ بجلی ءِ محکمہ گوادر ءِ بجلی چیا دات کت نہ کن۔ حق دو تحریک ءِ سلوگن ہمیشی کہ حق دو۔ تو مرچی جستے ٹائم ایں کہ عوام وتی حق ءَ لوٹی، کہ حق دو ءَ کامیابی حاصل کتا، آئی ءَ جستے بجلی پرووائیڈ کنگ لوٹی۔ سیمی مسئلہ ایش کہ اے روڈ جستے باز خوبصورت تیار کتا بیتا جی ڈی اے ءَ۔ ادا جستے اسٹریٹ لائٹ لگتا بیتا سڑک سرا، آ کنارے اے دیما۔ ٹھیک ہے، یک بلوا پسادے، یک ریلی بیتا، پولیس ءَ آنسو گیس کتا، لاٹھی چارج کتا، فائرنگ کتا، دو طرف ءَ نوجوان جذباتی بیتگاں اور آ سجیں لائٹ بن دیگ بیتگاں۔ بلے آیا انچو سال پورے گوستا دننگا تک شما جی ڈی اے ءَ گوشت کت نہ کنے کہ اے لائٹاں پدا دوبارہ بحال بکن تاکہ گوادر ءِ ہما رونق بحال بباں اور آ سی سائیڈ ءَ شپا جو استیں یک خوبصورتی استیں بحال ببی، مردمی نندی، تہاری ءَ چہ بچی، روشنائی بی۔ صاحب، پنچمی مسئلہ ایشیں کہ تو اے مارا جواب ضرور بدے کہ 6 ارب کلدار پاکستان ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ کشتا، 6 ارب ریلیز بیتگاں۔ تو اسمبلی ءَ جست کن اسپیکر ءَ، ما انفارمیشن زیرگا رند گپ کنگایاں۔ 6 ارب انت توکا گوادر ءَ چچو رست؟ ڈیزاسٹر مینجمنٹ ہمشی کہ سیلاب واسطہ کئیتیں دیما نا، گوادر ءَ چچو رستا اور گوادر ءَ